السلام عليكم، كي دايرين؟ ان شاء الله تكونوا بخير وعلى خير. وانتم كتشوفوا هذا الفيديو اليوم ان شاء الله خارجه، غادي نمشيو بيكنيكي فواحد سميتو البارك حدانا هنايا. بارك زوين زوين بزاف كاع، اصلا فاش كنمشي ليه كندير ستوريات في الانستغرام كلشي كيسولني عليه. المهم بعيد علينا شويه بواحد 10 دقائق ولا 15 دقيقه، ما بقيتش عاقله، وغادي نديكم معايا ان شاء الله، نوريكم المناظر، نوريكم كيف داير، ونوريكم كذلك باغ اكزومبل البنات اللي غادي يجيو من باري بشحال بعيد عليهم وشحال سميتو. المهم غنمشيو نديو داكشي اللي قسم الله. خديت واحد البروني واخا تحرق ليا واحد شويه ماشي مشكل، ديت هكا ديال واحد شويه ديال سميتو. غادي نمشيو تما، غادي دابا كنتسنى جارتي تصوني عليا لحقاش هي اللي غادي تدينا ان شاء الله، ما عنديش طوموبيل. او هذا مكان، تهلاو في راسكم. Je le porte bizarre, moi. Bah, j'allais porter ça, mais. Mais s'il faut savoir bien nager. Ouais. Il y a des algues bien fortes. C'est bien monté, hein. Oui, le niveau est monté, c'est bizarre. C'est comme avant. comme s'il avait البنات حنا دابا في لونطري ديال ايل اوليف، عرفتي راه كاين واحد حراره ما نعاودش لكم. مي هاد البلاصه بارده واحد شويه صراحه، فن وفاش كنجي ليها انا كنرتاح. المهم ما كتبقايش كتفكري في الهموم ديالك ولا المشاكل، غادي نوريكم من بعد علاش كنهضر. هنا واحد الطواله، المهم كتمشي واحد الطواله حتى كتوصل لديك البلاصه اللي فيها الماء فيها. وي تاكيت با، جو بروندو فيديو، جو بروندو فوتو. ابو بنتي قالت لك بغات تحطها في يوتيوب. ايوا بارل روس كوم تو ايم. بوركو جو جو او بالون؟ با باسكو سي كول. اه ما سي ترو فور بوركو. سي با ان بارك ايسي. هذيك كيعاودوا عليها مكتبه فيها الكتب، واللي بغى يدخل يقرا شي كتاب، و مثلا اللي ما بغاش يبقى جالس في سميتو يقرا شي كتاب ويدخل ليها. دايرين فيها باطو ومكتبه وميم طون. صايي هنا الديور ديال الناس، سعدات اللي ساكنه هنايا بقى يصبح غير على المناظر الجميله. هادشي اللي كاين. ندوركم عندي شوية. وي لا دي رولور سارة. ان شاء الله. prochaine fois je sais même pas s'ils sont toujours à ma taille. On a pas fait du 30 mètres. Ouais, je sais. Je sais. Je sais. Je sais. Je sais.
البحر. شنو وصل اليوم؟ سبحان الله على منظر البنات، شوفوا ما شاء الله. بغات تجي ليها دير غير سميتو، ديرها في جوجل نوجون سور سين، ما ديروش نوجون سور مار، حيت نوجون سور مار بلاصه اخرى، دير نوجون سور سين وغادي تجيبكم حتى لهاد البلاصه. وفي نوجون كاين بزاف ديال لي بارك، ها هو التعريف ديالها. ما كايناش غير هاد الليل، هادي بزاف ديال لي زيت، ماشي بزاف ديال لي زيت، بزاف ديال لي بارك بحال هكا. جبل درت واحد البغوني، واو على هاد ليلة لومبر ولا لا اون بيان في دوفنيغ لويزيا تي فوك جو لو بوان تو بلاس، تيان تيان بخون لو ان تي بو، جو بخون جو ميلا ان تي بو. جي دي نو ا مامان، اوكي الوغ سي جي تي دي وي ابخي. باسكو par contre, le ballon, je peux pas le tenir. Mais pas le ballon, la boîte. Mais si je tiens la boîte, je vais la... Je peux pas. Je coupe dans les herbes et je m'en fous. Ah ouais. Je coupe dans les herbes. Ouais. Et une fois. D'abord, regardez, je vais vous mettre la place. Une fois. Ouais, mais quoi la vie. C'est comme ça, avec une grosse. واحد كل بحال ميني بارك ديال الالعاب ديال الدراري الصغار، تما غادي نجلسوا ان شاء الله نديروا بيكنيك ديالنا. او ميم طون سميت واحد لو جو صغير، مي اللي زوين في هذه البلاصه هذه الظليله، ناري على الظليله وعلى بريد. وحق الله عجي اليوم راه الطوموبيل بعدا 29 د الحراره، مي دابا واحد الظل تي الروعه يا بنات، الروعه. سي نورمال تو جون تا 6 ans. Nous, ça y est. Il n'y a pas beaucoup de monde. C'est pas grave s'il y a des gens. Tu te rappelles le parc où on est allé avec les chats? À nos gens. Quel parc? Ah, Bray-sur-Seine. Ah oui, oui, oui. Il était bien. Il était bien, oui. Avec plein de jeux. En plus, il y a plus d'espace. On a Hani. دابا نفرشوا ان شاء الله، نفرشوا باش نجلسوا تحت واحد الظليله. يا سلام tu vas mettre le tien d'abord et je mets ça ou moi ça me dérange pas si je le mets par terre parce que c'est fait pour ça, c'est fait pour les sorties. On va mettre un deuxième par dessus. Ouais. Lequel? Je mets celui-là en premier. Ah c'est comme ça. D'accord. Parce que j'ai l'intention de me coucher là. Ah bah ouais, c'est pour ça que j'en mets un grand parce que je me suis dit je vais m'allonger. Je mets le mien ici. On met les deux, je sais pas. Ouais, il y a des moustiques. Il y a des moustiques. On va faire chenille là. Parce que je sais pas. Je sais pas quelle bête qui m'a mordu. Elle m'a mordu. Ouais. Ouais. Ah oui, tu vois, tu sais Xavier, il a un bras tout gonflé. Ah ben voilà. Vraiment tout gonflé. Je sais pas quelle bête. Vraiment tout gonflé. Ouais. Qui m'a fait la peau, hein. Mais elle m'a. Et je me suis dit oh. J'ai ce qu'il faut, je vois pas pourquoi je dois vraiment plus. Hop. Où tu as senti la moustique? Vers là. احنا غنفرشو هنايا، واش هادي الدراري هادي ديال البحر تخيتها لذاك العام فينا والله العظيم الا زوي هنا حطوها هنايا هنايا ونجلسو عليها. الله على راحة البنات، عرفتي غتشوفو أتمنكم هنايا جالسين تحت هاد الشجرة هادي دايرين جارتي جارتي نشرة رجليها، المهم مفرشين وجالسين شوفوا على ظل، واو على ظل. حنا بوحدنا، باش كاع كيجي شي حد كيجي واحد جوج، وشو كيمشيو الدراري كيلعبو
ايوا هذا مكان مانا تبغى تي بلا لي با بيل لا في وي تو سيل لا جي دي لي با بيل لا في. البنات بغيت نبارطاجي معكم واحد لاستيس فوالا ديال هاد كما كنقولوا حنايا عواد الند. جارتي هي اللي جابتو قالت لي كيطرد لي زانسيكت و سي فري. شوفوا البنات شوفوا معايا بيانتو بيانتو شوفيها شوفوا البنات سيترونيل ديال السيترون. شوفوا هنايا مكتوب عليه انه كيحيد لي زانسيكت كيحيد زعما اي كنتو دايرين بيكنيك ولا مثلا في الجرده ولا شي حاجه وجالسين كيحيد لي زانسيكت من حداكم باش ما سميتو ما يعدوكمش. سورتو دابا راه لي راه لا سيزون ديال لي موستيك وديال هذا. هي ما شريتوش من هنا شريتو في بلادها. تو لا اشتيو مارتينيك سا وي مي اون بو لي تروفي دون لي ماغازان ازياتيك فوالا وتقدروا تلقاوه في لي ماغازان ازياتيك توس بارتو اون تروف دي باغيت دانس داكور دونك يا جوست ا بروند بارفوم سيترونيل فرانشمون سي بون ايدي مو جو سافي با فوالا. واحد المعلومه البنات قسم ما بغيتو ديروا بيكنيك ديروا هذا ما يبقاوش يوصلوكم لي زانسيكت. المهم لي زانسيكت لي موستيك فوالا هادشي اللي كاين ماشي معناه انه ما غاديش يوصلوكم ولكن كيخفوا يعني ما كيبقاوش بزاف. المهم شفت هاد المعلومه وقلت نشاركها معاكم. سو سون بو سي كوا بان ابيتيتو Bon appétit. Merci. Bon appétit. Sirop. Ah, on aurait dû prendre. Elisa, tu mets l'eau. Je peux? Attends. Ouais, tu peux. Et il ne bouchera. Jus de pomme. Tu me dis stop. Ouais, moi je prends du pomme. Ouais. Stop. Stop. Seulement ça? Ah ouais, faut ajouter, il y a du sirop dedans. Qui c'est qui n'a pas de gobelet? Si, moi j'en ai un. Il y a un de plus, mets-le dans celui-là. Mets-le dans le rose, hop. Moi je veux bien pomme. Ah non, je vais boire de l'eau avant parce que j'avais soif depuis tout à l'heure. En tout cas, quand même efficace, hein. Chasse les bêtes. Mais comme il y a du sucre maintenant là sur la table avec les fruits et tout ça là, eh ben, il réplique. Hein. En avant! Tayo Taya! Ah ouais, j'ai soif. On prend un petit. Mmh. Mmh, ils sont sucrés. C'est le même coup que ça. Il est où ton téléphone? Sûr, par contre. Mets-le sur la casquette, comme ça tu le vois, tu sais où il est. Le soleil tourne. C'est là maintenant, il n'y avait pas de soleil du tout. Il y a des serviettes. Là. Parce que le sucre là, ça va attirer les fourmis. Donne-le. Votre main, tu veux servir pour ton gâteau? Un brownie fait maison. Non, mais on est gâtés. Hein? Ouais. On est vraiment gâtés. Pique-nique. Tu veux? Oui, je veux bien aussi. Pique-nique, brownie, raisin. Spéculoos. Non, mais spéculoos. Je suis pas sortie en plus. J'ai ramené juste ce que j'ai là à la maison. Donc je me sers. Hein. Toi aussi, t'as ramené des choses. Hein. Les bois sont déjà. Et nanani, nanana. Oh, c'est un gros bois. Oh là là. Merci. Je pense que tu vas le couper. Moi, je l'ai coupé en deux. Non, ça sert à rien. Je les ai coupés.
بون. اي فوالا هذه اخر صافي الدراري لعبوا واحد الشويه حتى حنا جلسنا والله العظيم الا ارتاحين واحد لا جورني فريمون تري بيل. دابا غادي نرجعوا للدار ان شاء الله. هذا مكان فوالا صافي دابا غادي نرجعوا كما قلت لكم باش نضرب بكم دويره شويه في الماء. كلشي على هذا الماء تبارك الله ما شاء الله. واحد عرفتي راه سخون الحال بزاف في بروفا عندنا حنايا سخون الحال بزاف. مي هنايا مع جلس وي راه جوست لا مع جلسنا في سميتو تحت واحد الشجره فرشنا. واو روعه. اتونسيون لي زونفون ما شاء الله. C'est des cailloux. Ouais, c'est des petits cailloux. Avec le petit saut. Ils ont fait exprès. Oh. Il faut rien jeter, Sarah, là-bas. Pourquoi? Bah parce que. Allez, Sarah, on y va. فوالا البنات جينا لواحد البلاصه هنايا حتى هي فيها الماء وكلشي وجالسين فيها قبل ما ندخلوا ان شاء الله للدار. داكشي علاش بغيت نقول لكم تهلاو فراسكم. غادي نسد هنايا هذا الفلوق هنايا تهلاو فراسكم. كنتمنى ان الفلوق ديال اليوم يكون عجبكم ونزيد ديبا تجيو لهاد البلايص كيكونوا زوينين وكيكونوا الوليدات كيلعبوا نتوما كترتاحوا نفسانيا. فتهلاو راسكم وشكرا لكم بزاف على المتابعه والى اللقاء في فيديو قادم ان شاء الله.